دروت و درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمندیں ہر جاگہ و ہر کجا ات شما شات و گل بات ات۔ ما مدام وتی پروگرامانی تہا، وتی مراگشانی تہا ہمے ہبر کرتگ کہ ما ہر وہداں ما کوشش کناں یا جہد کناں کہ علمی حوالہ ءَ گپ کناں یا کہ ہما علمی سرحالانی سرا یا کہ وتی انٹلیکچوئل و دانشوراں بیاراں یا کہ بلوچستان ءِ ہما قومی ایشوانی سرا کہ ہما قومی مسئلہ ہاں، ہما جیڑہانی سرا گیشتر گدان ٹی وی مراگش کن۔ بلے مئے اے گپ ما پدا واضح کنگ لوٹاں، کلیئر کنگ لوٹاں کہ ما مدام ما ہمے گپ جتا کہ مئے مول و مراد یا مئے مقصد کسے ءِ برز برگ نہ ایں اور نہ کہ کسے ءِ ایر جنگ ایں، بلکیں ہما مسئلہ اور جیڑہ کہ باں ہما مردمانی جندانا آرگ اور آیانی جندے گپان گوش دارگ و لازم نہ ایں، الم نہ ایں کہ گدان ٹی وی گوں اے گپاں تپاک بکن۔ اے جست ہما جست انت کہ چہ چاگرد ءِ تہا در اتکگیں جست انت کایاں مارا سر باں۔ مروچی کہ مئے سرحال ایں، انچوش کہ ما وتی گوستگیں زی مراگش ءِ تہا کرتگ کہ بلوچ سیاسی نودربر بزاں بی ایس او ءِ سرا، خاص کر کہ بی ایس او ءِ سرا یک امیدے بوتہ، یک اوستے بوتہ۔ انچوش کہ من زی وتی مراگش ءِ تہا ہمے گپا را گوں من ریپیٹ کو کہ مرچیگیں حالتانی تہا بلوچ افورڈیبل نہ ایں کہ آ وت ما وتا جنگ بکن۔ بی ایس او ءِ سرا یک مزنیں اوست و امیدے بوتہ اور ہستیں مخلوقات ءِ تہا، بلے بی ایس او مرچی کجام حالتانی تہا ایں؟ آیا ایشی ذمہ وار کئے ایں کہ بلوچ یک بلوچے گوں دومی بلوچ ءَ لٹ کشی کنگ ءَ ایں؟ آیا ایشی ذمہ وار ریاست ایں، پارلیمانی پارٹی ایں، یا کہ ادارہانی ایڈمنسٹریشن ایں، یا کہ ہمے اسٹوڈنٹ تنظیمانی وتی مرکزی یا کہ زونل یا عہدیدار و سینئر سنگتاں کہ آ اے حالت ءَ نہ ماراں تو اے ڈولیں نازرکیں حالت پیدا کناں تاکہ ریاست ءِ کار آسان بہ بیت۔ مرچی ما زیما آورتگ ءَ چیئرمین چنگیز بلوچ ءَ کہ آ ہوں ہمے جنگ کہ بلوچستان یونیورسٹی ءِ تہ بوتگ ءَ آیانی سنگتاں ٹپی بوتگ، تو ما کوشش کو کہ دومی بی ایس او ءِ چیئرمین ءَ ہوں بیاراں۔ انٹرنیٹ ءِ نہ بوگ ءِ وجہ ءَ چہ تو ما آ جاگہ ءَ گوں آئی رابطہ بوت کرت نہ کو، تو ما مروچی آئی سیکرٹری جنرل مرچی مئے مہمان ایں، واجہ عظیم بلوچ کہ آ بی ایس او سیکرٹری جنرل ایں کہ مرچی آ تران مراگش ءَ ما آئی ہبر و حال کناں کہ اے حالتانی بابت ءَ ما سرپدی زوراں۔ منتوار واجہ کہ شما آہتے مئے عظیم صاحب کہ دیوان ءَ، ما شمارا وش آتک گوشاں۔ وشنام بات ئے واجہ، مہربانی شما اے وڑی ایشوزانی سرا مارا زورے، شما لک منت۔ جی، اصل گپ ایش کہ بی ایس او، انچو کہ شما زانی بی ایس او یک مزنیں ارزشتے استیں۔ بی ایس او سرا اسٹوڈنٹاں چہ ابید باقی بلوچ کہ لس مخلوقات ایں، آیانی ہوں یک اوست و امیدے استیں۔ پدا تو گنداں کنے کہ بی ایس او روچ پہ روچ ءَ منی چماں ہما روچ ءَ کہ پیسر ءَ چہ بوتہ پارلیمنٹرین زمانگ ءَ چہ بعد بی ایس او دڑانی تہا بہر بوان بوتہ، ٹکر بوان بوتہ اور آخر آہتا ہمینچش بوتہ کہ نوں نامانی سر جنگیں کہ بی ایس او گروپ جوڑ بوتہ، تنظیم آہتہ اے شکل ءَ۔ ما یک جستے ترا اے کناں کہ شمئے تنظیم ءَ شتگ ات، بندات ءَ شمئے تنظیم ءَ شت، اے دومی چکر کہ شما گوں بی ایس او ءَ مڑتگی۔ پدا ایشی وجہ و ریزن ءَ من رندا ترا جست کناں۔ من ترا، تو یک اسٹوڈنٹ ئے، تو یک وانندہ مردمے ئے، مرچی ما ہمے پروگرام ءَ نشتگ گپ کنگ ءَ، ما ہمینچو کہ زی چیئرمین ءَ را گو باید ما علمی حوالے گپ بجتیں، پولیٹیکل حوالے گپ بجتیں، یونیورسٹی ایشو ءَ بلوچ قوم ءِ آؤکیں اوبادگانی ایشوانی سرا مرچی ما گپ بجتیں۔ بلے افسوس ءِ گپ ایش کہ ما وت ما وتی جنگ ءِ بابت ءَ گپ کنگ ءَ آں۔ تو بحیثیت بی ایس او سیکرٹری جنرل، آیا ہنو تو چے فیل کنگ ءَ کہ ہر جاگہ ہمے ڈسکس بیگ ءَ کہ بلوچ وت ما وت مڑتا، بلوچاں لٹ کشی کرتا، یکی دومی ٹپی کرتا، آیا شما پشومان ئے یا فیلنگز شما چی آں، ہنی شما چی؟ مہربانی۔ سر، سنگت گپ اش انت کہ استیں بی ایس او ءِ سرا بلوچ اسٹوڈنٹانی امید زی بوتگ اور مرچی ہم بی ایس او ءِ سرا بلوچ اسٹوڈنٹانی امید است انت۔ گپ اش انت کہ بی ایس او ءَ را کجام حالت ءَ، کجام استیں سچویشناں چہ گوازینگ ءُ استیں اے حالتاں سر کنگ بوتہ، مطلب بحیثیت وانندہ ہر کس سرپد انت کہ بی ایس او ءَ را گوما کجام مطلب حربہ استعمال کنگ بوتگاں کہ آ ختم بہ بیت۔ بلے بی ایس او اگاں مطلب ما گوشت کنیں آ رنگ اسٹرانگ نہ انت، بلے ختم نہ انت، انگا ما مطلب بلوچ معاشرہ ءِ توکا ایگزسٹ کنت۔ چیزے ایشوزانی سرا انگا استیں اسٹیپ زوریت، چیزے ایشوزانی سرا انگا کمپرومائز نہ کن، او مطلب بلوچ ایشوزاں استیں انگا ہائی لائٹ کنگ ءِ کوشش کن۔ چوشکہ استیں، مرچی بحیثیت بی ایس او یک ذمہ داریں سنگتے، منا مطلب عجیب محسوس بوگا انت کہ استیں ہما مردم کہ اے سچویشن ءَ را پیدا کنن تو پدا ہا نندن سوشل میڈیا ءَ یا کہ استیں دومی پلیٹ فارمانی سرا جواز دینت کہ بھئی مارا جنگ بوتا، مارا لٹ دیگ بوتا، مارا استیں مئے سنگت ٹپی کنگ بوتگن۔ اگاں تو مطلب بچارے، مطلب سجی سچویشن ءَ، سینیریو ءَ بچارے، ترا گندگا کیت کہ اے سچویشن ءَ را کئے پیدا کنگا انت؟ بلوچ اسٹوڈنٹ پالیٹکس ءِ توکا اے سچویشن ءَ را پیدا کنگ ءِ ذمہ دار کئے انت؟ اگاں من مطلب بیاین بگوشن دانشور منی آرگنائزیشن ءِ بحیثیت لیڈرشپ، بحیثیت آئی مطلب یک ذمہ دار سنگتے، من بالکل وتی قوم ءِ دیما معافی لوٹن۔ بلے گپ اش انت کہ استیں ہا مردم انت، آ باید اے چیز ءَ ایکسپٹ بکنن۔ سنگت ما دیست کنیں کہ بلوچ اسٹوڈنٹ پالیٹکس ءِ توکا سے مطلب مضبوطیں آرگنائزیشن مارا گندگا کیت انت۔ یکے مرچی بی ایس او انت کہ استیں، دومی پجار انت، بی ایس او پجار انت، سیمی استیں بساک انت کہ آئی ءِ سربراہی ءَ ڈاکٹر صبیحہ کنگا انت، بی ایس او ءِ چیئرمین جہانگیر و بی ایس او پجار ءِ زبیر بلوچ کنگا انت۔ ما دیست کنیں کہ اے سئیں اسٹوڈنٹ آرگنائزیشن کجام حد ءَ استیں وتی استیں بلوچ ایشوزانی سرا استیں مخلصی ءَ گوں کار کنگا انت، کجام حد ءَ تک استیں اشاں ضرورت محسوس کتگ کہ ما یک جاگہ بہ بیں، کجام جاگہ ءَ اشاں ضرورت محسوس کتگ ما یکی دومی ءَ را کمک بکنیں، کجام محسوس کتگ ما یکی دومی ءَ را افرادی قوت بدیں۔ شما چوشیں پیشکشی کرتا ہمیشہ نا؟ جی ہاں، بالکل مئے پیشکش بوتا و ما استے بازیں جاگہ ءَ اسٹیپ زرتگ، اوری ءَ کار کرتگ۔ آ پی ایم سی ءِ مسئلہ بی، بساک ءِ بی ایس او ءِ شریں الائنس بوتگ۔ آ ڈاکٹر صبیحہ ءِ استیں برات ءِ استیں مسئلہ بی بیتیں، بی ایس او ءِ بساک ءِ شریں الائنس بوتگ۔ آ استیں تئی یونیورسٹی ءِ ہما پسی و سویل ءِ استیں چست کنگ ءِ واقعہ ءِ خلاف ءَ بی ایس او استیں، بی ایس او پجار و بساک ءَ مطلب نشتگ و استیں یک مدتے ءَ دھرنا داتگ، مطلب اے جی۔ مطلب کجا بوتگاں آ روچا؟ مطلب اے ہرتیں با ما دیست کنیں، ما چارت کنیں، ما چیزاں گیت کہ اے ہرتیں با سچویشن آنا استیں، مطلب ہما کہ انتشار نیمگا برگ لوٹن۔ چیا کہ اشانان گراؤنڈ توکا، ریالٹی گراؤنڈ توکا اشانان افرادی قوت استیں۔ نہ گراؤنڈ توکا اسٹوڈنٹ ایکسپٹ کرتگاں، نہ گراؤنڈ توکا اشانا موقف استیں۔ روچے سوشلسٹ انت، روچے قوم پرستاں آزادی انت، روچے بلوچ لیڈرشپ بڈا کپتگ انت۔ او باقاعدہ اشانی تربت ءَ ورکرے، مطلب ڈی بلوچ ءَ چیزے مزدور نندیت کہ آ کئی منشا ءِ سرا نندنت، آیا ما سرپدیں، اشانی سابقہ زورگر آرگنائزر آئی لیڈ کنت انت۔ او آئی ءِ سابقہ شال ءِ ذمہ داریں سنگتے ءِ ٹویٹ استیں کہ چنگیز ءَ منا گوشتگ کہ سمی ءِ ہمراہ مبو، کہ سمی استیں، مطلب یک ایسے گیمے کنگا انت، چیزے انچیں ٹویٹے آئی ءَ کرتگ ات، ایگزیکٹ منا ٹویٹ یاد نہ انت۔ مطلب اشانی ما دیست کن انت کہ اشانی موقف چی انت۔ او اشانا ما دیست کن انت ہر ٹیم با سچویشن آنا وتی زندگ دارگ ءِ واسطہ سوشل میڈیا ءِ تک سچویشن آنا استیں گڑبڑ کنگا انت۔ دل ءِ تہ بیت یک بغضے، یک دشمنی بی، گڑا آ پدا کسان کسانیں بہانہ لوٹی کہ چی چی بی۔ بلے تو انو پیسر گوشگ ءَ ات کہ ما اے یونیورسٹی ءِ سرا آیانی مطلب غلط بیانی کرتا، ما حملہ نہ کرتا۔ اے گڑا ویڈیو ہم موجود اتاں، منی ایش کہ سوشل میڈیا اتکگ اتاں، گڑا آ پروٹسٹ کنگا اتاں۔ ادا شما آیانی جنگ ءِ معنی چی ایں؟ سنگت، گپ اش انت کہ استیں، مطلب اے ویڈیو ءَ یک طرف ءَ پیش دارگ بوگ ءَ انت۔ اگاں ما مطلب بچاریں، مطلب آئیڈینٹیفائی بکنیں سنگتانا، اگاں مئے سنگتانا ڈنڈا دستا، آیانی ہم ڈنڈا دستا۔ آ نہ نشتگاں چارگا نہ انت۔ مسئلہ ءِ جند چون بوتگ، اے ریالٹی ءَ را استیں آ دیما آرگا نہ انت۔ مئے اسٹیٹمنٹ ءِ توکا باقاعدہ ما ریالٹی ءَ را لکھگ ءِ مطلب کوشش کرتا، و وتی اسٹیٹمنٹ مئے مرکزی اسٹیٹمنٹ مرچی ایشو بوتگ، آئی ءِ توکا ما حقیقت ءَ را واضح کنگا انت، گوشگا انت کہ مطلب کجام حد تک ما سمجھائینگ ءِ کوشش کرتگ انت۔ ہمے ٹیچر شتگاں یونیورسٹی ءَ کہ بھی ثالثی ءِ کردار ادا کتگ کہ مرچی شما وتی اے پروگرام ءَ ڈیلے بکنے کہ مرچی مسنگ پرسنانی استیں، پروگرامے استیں، پجار و استیں بی ایس او نشتگ و موبلائز کنگا ایں مخلوق ءَ، آیانی یک موبلائزیشن پروسیس چلگا ایں تاکہ ما چیزے اسٹوڈنٹ بزوریں و ریلی ءَ سر بکنیں، شما ایشی ڈیلے کنے۔ گڑا ہمدا چہ اے شروع بوتگ انت، قوم پرستانی خلاف ءَ نعرہ جنگ، او قوم پرستانا زاہ و بد کنگ، مئے سنگت شتگ انت، بھئی اے استیں شمئے رویہ اے نہ، لہذا شما اے وڑ مہ کنیت۔ گڑا آیانی کرا ہم ڈنڈا بوتگ، آیاں مئے سنگتانی سرا حملہ کنگ ءِ کوشش کرتگ، لہذا مطلب تو زانے سچویشن ہمے وڑ بیتا کہ استیں مئے سنگتاں، مطلب من نہ گوشاں بوت کہ مئے سنگتاں ہوں چیزے اٹیک کرتا، آیانی سنگتاں ہوں اٹیک کرتگ۔ نوں گپ اش انت کہ استیں چیزا را بڑا چڑا پیش کنگ، سوشل میڈیا یکی دومی ءَ رسوا کنگا ہمے دست گون نہ انت، اما نہ لوٹاں اے وڑیں چیزے بہ بیت انت۔ مطلب ما اے چیزا را ایکسپٹ نہ کنیں۔ مطلب یک مسئلہ بوتگ، بیا مردماں ننداریں، من گناہگاراں، منا بلے گپ اش انت کہ اے مسئلہ یکے نہ انت۔ تو ہر ٹیم با اشانی بیہیویئر انچیں۔ ما گوستگیں کمو قصہ ہاں ما جست و پرس کرتے، منی معلومات مطابق ہر چیز کہ ہستا من تو جست کناں کہ شمے ہم مذاکرات و ایشا، بلے دگہ یک جستے منی ایشیں کہ مئے تہا یک پاکستانی نیچرے بلوچ ءِ تہا مان کپتا، ایشی پارلیمنٹ ءَ چہ آتا یا کجا چہ آتا، ہمے پرچہ کہ دراہیں ہر چیز کہ بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن آہوں ہمے پارلیمنٹرینانی مطلب ذیلی ونگ یا کہ ہمے سماج ءِ تہا چاگرد ءِ تہا نشتگاں۔ نوں یک بلائیں چیزے مئے تہا آتا، ہما چیز پاکستان ءِ فوج ءِ تہا ہستیں۔ پاکستان ءِ فوج گوشی کہ ہر کس منی وڑا بہ بیت، طالبانیت انت، انچو کہ ڈنڈا ءِ سرا تو آ گوشی کہ تو منی وڑا بئے، وڑی منی وڑا نہ بئے، من ترا ڈنڈا دئیں، من ترا لٹ دئیں۔ بلوچ ءِ نیچر اوں ہمے وڑیں گوں۔ آیا اے یک ہنچیں نیچرے شما شو اپ کنگا نہ انی یونیورسٹی تک کہ وانندہیں جاگہ ماسٹر ڈگری اسٹوڈنٹاں، اگاں کسے نئے لٹ کٹ یا جبر یا اے وڑا، اے زمانگا، ٹیکنالوجی ءِ دورا، اے چی میسج داں گڑا؟ ما بالکل اے چیزے ما ہوں خلاف ایں، ما ہوں اسے مطلب عدم تشدد منوکیں مردم ایں، ما ہوں اسے اے چیزے خلاف ایں کہ اسٹوڈنٹ یکے دومی ءِ گوما استے لاٹھی ءِ سرا حملہ بکن، ما ہوں ڈائیلاگز ءِ منوکیں مردم ایں، ما ہوں نندیں، ما ہوں دیوان بہ بیت، مسئلہ سالو کنگ بہ بنت۔ من مطلب اس کمو ایشی چو برن کہ من بحیثیت سیکرٹری جنرل من مطلب اے مسئلہ حل کنگ ءِ واسطہ من چنچو اسٹیپ زرتگ، من وتی ءَ ترا گوشن کہ مطلب من چنچو کوشش کرتگ کہ اے مسئلہ حل بہ بیت انت۔ من پی ایم سی ءِ مسئلہ بوتا، چنگیز گون بوتا، من گون بوتگوں، من بحیثیت سیکرٹری جنرل چنگیز آ گلے آ استین مطلب چی ہے استین وتی ہما کہ سیکرٹری جنرل ادارہ من نشتگاں، دوئیں یکیں گاڑی ءَ بوتاں، من گوشتہ، سیکرٹری جنرل صاحب، منا ترا نندگی انت۔ گوشتی، شر نندے۔ من باقاعدہ وتی سنگتانی توکا ماحول بنائینتا، سینٹرل کمیٹی ءِ ایمرجنسی میٹنگ لوٹائینتا، اودا چہ اجازت گپتا، باقاعدہ ما استیں یک مطلب وتی یک استیں مطلب کمیٹی ٹہینتا، منی سربراہی ءَ ایجنڈا ٹہینتگا، من چنگیز ءَ گوشتا، جاگہ ءَ استیں سلیکٹ کنے تو یا من۔ مطلب تو اے اگہ تو کنے من کایاں یا کہ من بکناں تو بیا۔ ما ہمے حد تک ڈسکشن ءَ شتگیں۔ پدا یک واقعہ بوتگ، مطلب سجی اسٹوڈنٹ آرگنائزیشنانی الائنسی بوتگ پروٹسٹ ءَ، اشانی منشا ءِ سرا منی چیئرمین جہانگیر منظور ءِ دستا میک پچ گرگ بوتگ کہ بھئی جہانگیر ءَ اسپیچ کنگ میل۔ مستریں آرگنائزیشن شال ءِ توک ءَ، بلوچستان ءِ توک ءَ مستریں آرگنائزیشن ءِ تو چیئرمین ءِ دست ءَ میک ءَ پچ گرے وتی منشا ءِ مطابق کہ ایشی ءَ اسپیچ کنگ میل، بی ایس او ءِ نام ءَ ما اسپیچ کنیں۔ گڑا ادا تو اے پیغام دیگ لوٹے، زی منی تئی گوں گپ بوتا کہ من تو بیا نندے ڈائیلاگز کنیں، پدا تو اے پیغام دیگ لوٹے کہ نا، من تئی گوما ڈائیلاگز نہ کنن، من ترا نہ مناں۔ مطلب ادا دومی ایش انت کہ ما وہدے کہ ایشانی سیشن بوہگا ات، اما یونیورسٹی دھرنا نشتگا، من بھی موجود اتاں۔ ما انچی سچویشن ءَ اتاں کہ مطلب ما دھرنا ءَ موجود اتاں، ما استیں ظریف آئین وہد چیئرمین ات۔ گڑا سیشن ءَ روگا ات، ما گوں سنگتاں نشتن، انفارمل دیوانے کو، سنگتاں گوشت، مطلب ما وترا بی ایس او لیکیں، گڑا ما ایز اے فارملی آئین ءَ اپلیکیشن دات نہ کنیں یا ڈرافٹ سینڈ کت نہ کنیں، لہذا تو اے سیکرٹری جنرل چیئرمین، سوری، ظریف رند ءَ را فون بکن، آئی ءَ را بگو کہ تو وتی نام ءَ چینج کن، بوت کنت دیم ءَ ما و شما استین الائنسے یا یک جاگہ کار کت بکنیں چیزے ایشوزانی سرا۔ من باقاعدہ فون کرتگ، آئی ءِ گواہ است، ظریف رند است انت۔ منا گوشتگی، اے سنگت تئی من ایشیا سیشن ہال ءَ ڈسکس کنن۔ او مئے کرا ایشی ءِ سنگت اتکگ انت، آ استین سعدیہ بلوچ بہ بیت، آ استین مطلب جی آر بلوچ بہ، ایشاں گوشتگ ما نام ءِ چینج کنگ ءِ حق ءَ ایں۔ ما لوٹیں کہ نام چینج بہ بیت، چیا کہ نام چینج نہ بیت، چیز انتشار ءِ نیمگا روگا انت۔ گڑا مطلب سیشن ءَ ایشاں وتی لوکیشن چیر داتگ، مارا نہ گوشتگ۔ من تو شتا، تو سیکرٹری جنرل بوتگ، تو شتا گوشی دھمکی داتگ کہ ما کریک ڈاؤن کناں کونسل سیشن ءَ۔ نہ، من دھمکی نہ داتگ، آئی ءِ گواہ است گلزار دوست انت۔ گلزار دوست ءَ جست کن، من گوشتا، من شتگوں، پدا من چیئرمین ءَ فون کرتگ، عظیم بلوچ، تئی کمیٹی ءَ ای سنگت گون انت، شما بروئے بملے۔ من اودا شتگن، گیٹ ءِ دپا، مطلب من ٹکتا، بھئی من پلان پلان مردم اتکا، وتی ذمہ داری را دیا، ما کم ڈسکشن کناں یہ گما۔ اصل مسئلہ گوشتگی مئے کرا ٹائم نیست سر، مئے گوشتگی مئے کرا ٹائم نیست۔ نو مطلب ایشان تو دیست کنے کہ ایشانی رویہ چی بوتگ، مطلب مسئلہ حل کنے۔ نو دومی ایش انت کہ من کایاں تئی سوال ءِ نیمگا کہ کہ ما نہ لوٹیں کہ استیں مطلب اے چیز بہ بنتیں، بلے گپ اش انت کہ ہما مردم لوٹگا انت آ مطلب ذمہ دار انت۔ ما آیانا سوال کنیں کہ شما مطلب پرچا اے چیزانا انتشار ءِ نیمگا برگ لوٹ ایت کہ استیں شما آنی ءِ وڑے ورکرے مطلب جنائینے، پدا آئی نیچرل قرار دیے، شما وتی سنگتانا گرائینے، وہدے کہ ہر پولیس ءِ گاڑی کیت، شما دوستانی ساری وینا نندے۔ آنی ءِ وڑے مردمے جنائینے پدا نیچرل ڈیتھ قرار دے، ہمے گپ ءَ کمو کلیئر کن۔ اے پی ایم سی ءِ مسئلہ ءَ کہ آنی ءِ سرا پولیس حملہ کنت انت، آنی ءَ را باقاعدہ پولیس ٹارچر کنت انت، آئی ءَ را استیں چیزی پولیس ءِ ہما لاٹھی چارج ءِ وجہ چہ مطلب آئی ءِ پین اسٹارٹ بیت انت، آئی ءِ ڈیتھ ہمے پین ءِ وجہ بیت انت کہ آئی ءِ مطلب باڈی ءَ لٹ لگ انت انت، آ برداشت کت نہ کنت انت۔ بلے آئی ءِ اورنگزیب مطلب آ ٹائم با انفارمیشن سیکرٹری بیت انت، باقاعدہ پریس کانفرنس کنت انت، گوشی اے نیچرل ڈیتھ بوتگ، اے استیں شہید نہ انت، بلے بدقسمتی ءَ وتی سیشن ءَ لکھ انت شہید آنی۔ ادا مطلب دیست کن انت کہ استیں اے وت تضاد ءِ توکا آماچ انت۔ او مطلب ایشانی تو بیہیویئر دیست کن انت کہ اے کجام رنگ ءَ انت۔ او مطلب ایشاں ہر وہد ءَ کہ یک مطلب پروگرام موبلائز بوتگ، آ شریں وڑی ءَ چلگا بوتگ، آ مرچی مسنگ پرسن ءِ دھرنا بہ بیت، آ ہمے دھرنا بہ بیت، آ پی ایم سی ءِ مسئلہ بیت، اے گراؤنڈ ءَ اتکگ انت، چونائی ءَ خاموش انت۔ پدا گراؤنڈ ءَ ایشاناں وہدے کس ایکسپٹ نہ کنت، اسٹوڈنٹ ایکسپٹ نہ کننت، استیں ایشاناں انتظامیہ ایکسپٹ نہ کنت، بلیک میلر مطلب ٹائپ ءِ مردم انت، گڑا گوشنت کہ اے مینگل ءِ استیں مطلب چی اے، عطا شاد ڈگری کالج ءَ ہمے پروگرام کینسل کنگ بی، منی برات برگ بی، ہمے پروگرام ءِ وجہ چہ، مطلب ہمے ہتکنڈا منی گوما باں۔ آئی ءِ پروگرام بیت، آئی ءِ پروگرام ءَ مردم نیتیں، پدا اسٹیٹمنٹ داں، اے بی ایس او مینگل ءِ سازش اے، اے بی ایس او ءِ سازش اے۔ آئی ءَ را ہر چیز ءِ توکا قوم پرستانہ سازش گندگا شما وتی مرضی ءَ شما انی شما انچ کنگ کہ شما وتی انرجی ءَ ہمچو دیما چیئرمین ءَ را گو کہ شما ریاست ءَ را کمک کنگ ءَ بلوچ خلاف ءَ نوں وت موت جنگ۔ دگہ جست ایش انت کہ کمو من اے جست چیئرمین ءَ را اوں کرتگ ات، ہمے وڑا من ہرچی کس کہ منی معلومات ءِ مطابق من اے قصہ کہ صحیح بوتگ ات، من جست کو پیسرا اوں اے شمئے کہ مسئلہ بوتگ، آیانی منی خیال سنگتے ٹپی بوتگ، بلے پدا بلوچستان یونیورسٹی ءِ پروفیسر ڈاکٹر منظور صاحب ءِ وڑیں مردم اتاں، ظاہر مینگل صاحب ءِ وڑیں مردم اتاں، اے آہتگ اتاں، ہوار بوتگ اتاں۔ بلے دومی پدا ہمے آیاں ہمے گوشتگ کہ شما وتی چیزاں ریٹرن ءَ بدئے تاکہ شما مبجے باندا ثبوت بباں کہ شما وتی گپاں گوشے۔ پدا شمئے چیئرمین منی آ ٹائم ءَ نذیر ات۔ گڑا نذیر کہ چیئرمین ءَ، گڑا منی خیال ءَ نذیر ہمے روچ ءَ نیاتکگ ات، تو ایشو پدا ہمے بہانہ کرتگ کہ آ نیاتکگ، آ نیاتکگ۔ گڑا آ موقع ءَ را شما پرچہ گوازیں؟ شما چی اعتراضات چی اتاں کہ شما آیانی سر بھروسہ نہ کو، پروفیسرانی سر وترا آیانی حوالہ نہ دا کہ مسئلہ حل بکنے؟ سنگت، اش انت کہ آ ٹائم با من و ایر مطلب مرکزی عہدیدارے نہ بوتگاں، من زونل سطح کار بوتگاں او من اے سچویشن ءِ سرا چیئرمین نذیر ءَ را نوں رابطہ کنگ ءِ کوشش کرتگ کہ مطلب اے بابت ءَ من چیزے انفارمیشن کلیکٹ بکناں، بلے آئی ءَ گوں رابطہ منی نہ بوتگ، مطلب اے چی وجہ بوتگ اشانی، ایشی ءَ ما کلیئر کت نہ کناں، چیا کہ من آ ٹائم با مرکز ءَ نہ بوتگاں۔ او ہرچی کہ مئے آرگنائزنگ کمیٹی ءَ بوتگ، پدا سے مئے کابینہ ءَ بوتگ، مطلب ایشی ءَ مطلب بوت کن جواب دات بکناں، چیا کہ آ ٹائم با من مرکزی سنگتے نہ بوتگاں۔ مطلب نام تو اے چیز نوں مسئلہ شمئے تہنا یکیں ایجنڈا نام ایں یا کہ دگہ ایشو است شمئے، یا شما گوشے کہ آ بالکل سیاست مکناں، آیانی گوشے کہ مطلب وہ ہمیش ایں، یا وتی نام ءَ دور بکناں، بی ایس او ہنچو کہ درمیان منی خیال آیانی چی چیزی بوتگ، زی میں چیئرمین ءَ را گو کہ بی ایس او بامسار و بی ایس او نظریاتی و ہمے وڑیں چیزے کرتگ، پدا دیما نیاورتنتش۔ نی شمئے چی جیڑہ جند چی ایں؟ آیا نام ایں؟ اصلا سنگت گپ اش انت کہ استیں مئے مسئلہ اشانی گوما نام ءِ سرا است انت، چیا کہ اما 2015 ءَ بعد وتی آرگنائزیشن ءَ را سیشن ءَ امینڈمنٹ آورتگ، بی ایس او کرتگ۔ اے 2018 ءَ بعد ساری ءَ ہمے واجہ ظریف رند صاحب بوتگ کہ آئی ءَ استیں بی ایس او پجار ءِ آرگنائزر وترا تقریباً سال یا 1.5 سال ءَ گوشتگ کہ ما بی ایس او پجار ءِ آرگنائزر آں۔ 2018 ءَ گوشی من بی ایس او پجار ءَ را استیں سیشن ءَ برگ ءَ آں۔ 2018 ءِ سیشن ءِ توکا مطلب آ بی ایس او پجار ءَ را یل دنت، مطلب بی ایس او ءِ نام ءَ استعمال کنگ ءَ لگ بیت انت۔ نوں بی ایس او ءِ نام نوں مطلب دانستہ یا نادانستہ طور پر استعمال کنگ ءَ انت۔ اے مطلب بلائیں ڈسکشنے بوت کنت۔ بلے گپ اش انت کہ استیں اما اولی اختلافات ما نام ءِ سرا انت۔ دومی آئی اختلافات آیانی نعرہ ءِ سرا انت۔ کہ مطلب آیانی نعرہ کہ استیں قوم پرستانی خلاف انت، آ قوم پرستانہ استیں سیاست ءِ خلاف انت، آ بلوچ سماج ءَ را مطلب دگہ رنگے ءَ مانا کجام نام، کجام نعرہ انت کہ آ قوم پرستانی خلاف روگ ءَ انت؟ سلوگن کجام جتگش؟ آ بلوچ، مطلب آ پارلیمنٹ مطلب بلوچ من گوشگ لوٹگا انت کہ مطلب کسی پارلیمنٹ سیاست ءَ گوں اختلافات داری، کسی کجام سیاست ءَ گوں اختلافات داری، ما آئی گوں نندگا تیار انت۔ مطلب ما نشت کنیں، بلے کسی قوم پرستانہ سیاست ءِ سرا اختلافات داری، ما آئی گوں نندگا تیار نہ انت۔ مطلب قوم پرستانہ سیاست، اے قوم پرستانہ سیاست ءِ خلاف انت۔ اے استیں سوشلزم و کمیونزم و ہما کہ مطلب طبقاتی سیاست ءِ منوکیں مردم انت۔ بلوچ ءِ مسئلہ استیں طبقات نہ انت۔ بلوچ مطلب قوم پرستانہ سیاست کنگا انت بلوچ سوسائٹی ءِ توکا، و بلوچ قوم پرستانہ نیریٹو ءِ منوکیں مردمے۔ آ بی ایس او بہ بیت یا کہ مطلب دومی سیمی پولیٹیکل پارٹیز بہ بنت۔ مطلب مارا اے نعرہ ءِ سرا آئین گوما اختلافات است انت۔ و دومی ایش انت کہ شما گڑا آیانا مجبور کنے کہ نعرہ ہوں وتی بدل بکنے، نظریہ ہوں وتی بدل بکنے، بلکہ آ قوم پرست نہ آں۔ ما مجبور کنگا تیار ایں آیانی گوما استیں۔ مطلب بلے گپ اش انت کہ استیں ما لوٹ ایں آیانی گوما ڈائیلاگز بہ بی۔ چی چی شمئے ڈیمانڈ چی آں؟ شما چی گوشے کہ ڈیمانڈ اولی اش انت کہ آ وتی ناما مطلب یک چیزے بجننت۔ دومی اش انت کہ آ استیں قوم پرستان استیں مطلب کہ سیاست ایں، آئی ءَ را استیں مطلب بلوچ سوسائٹی ءِ توکا منوگر بہ بنت، قوم پرستان سیاست ءَ ایکسپٹ بکننت۔ دومی اش انت کہ آ وتی اے وڑا گڑا فرض کن، مطلب، ہاں، اے سیمی پد وتی سرکل ءَ را وتی سرکل ءَ را واضح بکننت کہ آ کجام سرکل ءِ نندوکیں مردم انت، کئی کرا استیں آ تربیت یافتہ بوگ ءَ انت، مطلب کجام گراؤنڈ ءَ چہ پاتگ انت۔ آئی ءِ مثال استیں ما زرت کنیں ہمے چنگیز کہ مطلب بلیدہ ءِ حاصل ءَ استیں، کہ استیں برسی ءَ منائینیت، کہ استیں مطلب حاصل کہ استیں مطلب آئی ءَ ما دیست کنیں۔ آ رامیز ءَ استیں مطلب کہ مطلب بوڑی ءَ زورنت کاینت او مطلب پدا آئی ءَ بہا کننت چیزے پیسہ ءِ واسطہ، پدا رونت انت او ہمے گونڈوانی لاش ہوشاپ ءَ کپنت یا نزیک ءَ نیاینت۔ مطلب وتی سرکل ءَ واضح بکننت کہ آیانی پروگرام چی انت، یا پردی انٹرسٹ ءَ کار ءَ انت یا قومی انٹرسٹ ءَ کار ءَ انت۔ اگر قومی انٹرسٹ ءَ کار ءَ انت، گڑا استی قومی ایشوزانی سرا کار بکننت۔ اگر پردی مطلب انٹرسٹ ءَ کار ءَ انت، گڑا ہم آیانی گوما نشت نہ کنت۔ باز بلوچ تنظیم ہستن کہ آ مذہبی جماعتانی تہا یا باز دگہ جاگہ کار ءَ یا، نوں فورس تو کنگ و نبی کہ تو لازم بیا قوم پرستانہ سیاست بکن۔ نہ، ما کس ءَ را فورس کنگا نہ ایں۔ ما نہ لوٹیں کہ مطلب ما آیانا کدی بھی نہ لوٹ نہ گوشتگ کہ بیا الائنس بکنیں۔ او نہ کہ ما آیانی واسطہ گراؤنڈ شما گوشے کہ وتی ہما اصل موقف ءَ واضح بکنے کہ شما کئے؟ تئی مطلب ہمیش انت کنکلوژن مطلب گپ ءَ؟ آ مئے گوما مطلب الائنس و اتحاد ءِ مطلب گپ بیت انت، نوں مطلب اے چیز ڈسکشن بنت۔ بلے گراؤنڈ پچ انت، آیانا ما ریجیکٹ نہ کرتگ سنگت، آیانا قوم ءَ ریجیکٹ کرتگ، آیانا بلوچ طلبہ ءَ ریجیکٹ کرتگ، آیانا بلوچ انٹلیکچوئل ءَ ریجیکٹ کرتگ، آیانا مطلب بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءَ دگہ ریجیکٹ کرتگ، آیانا مرچی کس آیانی گوما نندگا تیار نہ انت۔ کہ ما چیئرمین ءَ گوشتا ہمے بی ایس او کہ نام ءِ سرا چونکہ آہتہ جیڑی تئی لیٹ ہوں شتاں یکے بجلی، تو ما تر دیر نہ دار، ما صرف ہمے یکے جست کناں کہ آ گوشگا اتاں کہ ما ہمے جست رکو فرض کر نام ءَ بدل بکنیں، پچے نام آ شما اوشی یک پارلیمانی پارٹی ءِ پاکٹ آرگنائزیشن ءِ یا کہ ذیلی ونگ ءِ، شمئے ڈکٹیشن شمودا کائیں، اور اے بعض چیز راست نہ کہ شو پارٹی ءِ شمئے نظریہ و اے چیز ملتگ کہ شما ممانی تہا ہو۔ اور آ گوشاں کہ کرائٹیریا مئے تنظیم بلے عمر کسانے، بلے مئے تنظیم گیشتر پورا کنتے۔ آیا دگہ چوشیں راہ نے کہ بی ایس او، نوں بی ایس او انچو باز بوتاں کہ بی ایس او 1، 2، 3، 4، 5 ہمے وڑ مردم نام دیما جنان بکن یا کجام سالے کہ جوڑ بوتاں وڑ نام دیما جنان بکن۔ نوں آیانی مطلب وہ ایش کہ ما وتی فیصلہ وت کناں، مئے ادارہ وتی ہیں، مئے درہیں ممبر اسٹوڈنٹ ہیں، وہدے کہ شما اے وڑ نہ اے، مطلب شمئے ممبر درہا کہ ہستاں آ اسٹوڈنٹ ہونے ہیں، اور باقی ایش کہ شمئے ڈکٹیشن باں یا کہ شمئے سر و سوج باں یا شمئے فیصلہ باں شہ پارٹی نیمگا کایاں، شما آزاد نہ اے، خود مختار نہ اے۔ سنگت، مسئلہ اش انت کہ استیں ڈکٹیشن، من چلو صحیح انت، پارٹی ءِ استیں اسٹوڈنٹ ونگ من مطلب نہ آں، مطلب منی چیزیں نظریاتی سنگتی گوں مطلب صوبہ خودمختاری ءِ یا سیلف ڈٹرمنیشن ءِ سرا ما پارٹی ءَ گوں مطلب نظریاتی طور ءَ مطلب حمایت کنن اے چیز ءَ را۔ بلے گپ اش انت کہ ما یک چیزے کلیئر کناں، مئے ڈکٹیشن 0/0 پارٹی نیمگا نہ اتیں۔ اما ڈکٹیشن وتی سینٹرل کمیٹی ءَ چہ زوریں، اما وتی پیسلہ ءَ پل آزاد انت۔ ہاں، پارٹی ءِ مئے سچویشن مسئلہ ای بیت انت، بوت کن، مطلب آ ایز اے پولیٹیکل پارٹیز استیں، مطلب ایز اے بلوچ لیڈرشپ بلکہ آ انٹرفیئر کنت انت۔ او گپ اش انت کہ استیں اے مطلب اے سوچ ءِ خلاف ءَ مارا یک جہادے کنگی ہے نا۔ جی۔ او اے سوچ ءِ خلاف ءَ مارا یک جہادے کنگی، جدوجہدے کنگی۔ باندا ہر کس ناراض بی یک آرگنائزیشن کشیت۔ باندا سیشن ءَ منا عہدہ نہ رسی، من چیئرمین نہ بی۔ من، ہاں، بالکل اے سوچ ءِ خلاف ءَ مارا درائیگی ہے۔ بالکل اے سوچ مارا نقصان دنت انت۔ مطلب، من باندا ظریف ءَ را عہدہ نہ رستگ، ظریف ءَ بی ایس او ترا آرگنائزر ڈکلیئر کرتگ۔ منا باندا چیئرمین شپ نہ رسی، من دگہ تنظیمی کشین۔ بی ایس او مدام ہمے وڑ پشتا۔ اے سوچ، ہاں، اے سوچ ءِ خلاف مارا روگی انت۔ چلو، آ ہمے سوچ، ہمے سوچ، من تئی گپ ءَ کمو کاٹ کنی، ہمے سوچ پدا شتا آزادی پسندانی تہا ہم شتا گوں۔ آزادی پسندانی تہا فرض کن اگاں یک سربراہے ڈسپلن نبی، اگاں بی ایس او ویل ڈسپلن نبی، بی ایس او اگاں خاطر داری کن، بی ایس او اگاں روح ریاض کن، گڑا آ یک شریں مطلب اسٹوڈنٹس آرگنائزیشنے بوت کرت نہ کن۔ انوں ایش کہ فرض کن تو چیئرمین ئے یا کہ جنرل سیکرٹری ئے یا کہ چیئرمین ئے، فرض کن شمئے پارٹی ءِ تہا یکے را در بکن یا سسپینڈ بکن، معطل بکن، آ پدا چیئرمین ءِ جند ءَ در کن، وت پارٹی کشی وتی وڑا۔ ہمے وڑا آزادی پسندانی تہا تئی مثال آتکا دو سے، بی ایس او ہمے وڑا بوگا آیاں۔ ایشرا چون ختم کنی ہمے سوچ ءَ گڑا؟ اما اے مطلب سوچ ءِ خلاف ءَ مطلب کار کنگی انت کہ بلوچ معاشرہ ءِ توکا یکے چہ آرگنائزیشن یا ناراض بیتیں، یکے چہ مطلب آرگنائزیشن ءِ پالیسی ءَ چہ ناراض بیتیں، آ سائیڈ لائن بیتیں، یک آرگنائزیشن ءَ پچ کنتیں۔ اما اے سوچ ءِ خلاف ءَ دراتکگی انت کہ چلو مطلب من یک آرگنائزیشن ءَ چلگا آں، منی یک ہسٹری است انت، منا ہر کس زانت کہ من کجام مطلب سرکل ءِ نندوکیں مردم آں۔ بلے تو اے چنگیز وتی ٹولی ءَ واضح بکن کہ تو کجام سرکل ءِ مردم ئے۔ تو 2018 ءَ چہ اتکگ، مطلب بلوچ پولیٹکس ءِ اسٹیک ہولڈر لیکگ ءَ ئے کہ مطلب چیزے آرگنائزیشن ءَ گوں ناراض بوتگ ئے۔ تو مطلب وتی موقف واضح کرت نہ کتگ، تو بی ایس او پجار ءِ آئین دزتگ و استیں وتی آئین ڈکلیئر کرتگ۔ تو مطلب برے سوشلزم و برے کمیونزم و برے استیں قوم پرستان استیں نعرہ جنگ، مطلب اے تو کلیئر نہ کرتگ۔ مارا اے مطلب سوچ ءِ خلاف ءَ۔ نوں اے سوچ بلوچ معاشرہ ءِ توکا نقصان داتگ، زی غلطی بوتگاں۔ اگاں مطلب بی ایس او ہسٹری ءَ چہ غلطی بوتگاں، باید نوں مہ بنت، کم سے کم نوں ما اے غلطیاں چہ باز سبق بزوریں کہ اے غلطی مہ بنت۔ من چیئرمین شپ ءَ اگاں ووٹ ءَ کپین، اگاں من دور دیگ بین، بلے گپ ایشی منا ایکسپٹ کنگی۔ یک زمانے و چو نہ بوتا، بی ایس او چیئرمین انچو احترام بوتا کہ مئے زمانگ ءَ مطلب ما آیانی دیما سگریٹ کشت نہ کرتا نا۔ آ کہ آتکگ ما مطلب دگہ غیر ضروری پرسنل گپ نہ جتا، ہر چیزے بوتا کہ من نائنٹیز دور ءِ گپاں، انچو دراجیں دور نہ، 20، 25 سالیں۔ انی اے بدلی آیا یکدم ہنچو آتا، آیا اے کرپشن، مینٹلی نفسیاتی کرپشن چہ پارٹیانی نیمگا ایش اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ تہ فیڈ کنگ بو یا مان کنگ بو یا پاکستانی ریاست ءَ چہ ما رنگ زرتا کہ ما اے وڑ جوڑ بوتگاں؟ ما مطلب ڈسپلن نہ آں ہچ وڑا۔ اصل گپ ایش انت کہ ادا مطلب طاقتوریں قوتانی است انت، بلوچ معاشرہ ءِ توکا پولیٹکس بہ بیت یا آرگنائزیشن بہ بنت یا دومی سیمی ادارہ بہ بنت، طاقتور قوت کہ است انت، ریاست ءِ قوتاں آیانی مطلب انفلوئنس است انت، ما اے گپا انکاری نہ انت۔ بلے گپ اش انت کہ است انت، دومی نیمگا ما چاریں، مئے ہم مطلب چیزے است انت، مطلب کمزوری چیزے، مطلب کوتاہی پولیٹیکل ورکرانی است انت۔ یکے اش انت کہ ما پولیٹکس ءِ توکا سنگتی کرتگ، ما مردم گیری کرتگ کہ اے منی مردم اے، اے منی سنگت اے، پلانا اے، پلانا اے۔ ریا رو کرتگ۔ بالکل۔ دومی اش انت کہ ما پلانٹ کتگیں مردم ایکسپٹ کرتگ انت کہ مطلب مردم پلانٹ کرتگ انت، آ استیں مطلب گراس روٹ ءَ پولیٹکس نہ کنان و استیں مطلب اتکگ انت ڈائریکٹلی ادارہانی سرا قبضہ بوتگ انت۔ آئی ءِ مثال ظریف ٹولہ انت کہ استیں مطلب ڈائریکٹلی کئیت انت وترا چیئرمین و پلانا پلانا لیکیت انت۔ بی این پی عوامی ءَ را بی ایس او نے؟ باقی دریں پارٹی نا، عوامی ءَ را گوں بی ایس او۔ بی این پی عوامی را نیست انت، بلے اش انت کہ ای انکشاف من کنین، ایشان ظریف ٹولہ را سیشن ءَ بی ایس او عوامی فل ٹائم سپورٹ گون بوتگ۔ او ایشانی سرا الزام است انت کہ ظریف ءَ بی این پی عوامی سکے کلوز، مطلب، مردمے اسے، مطلب، ایشان فل ٹائم سپورٹ گون بوتگ۔ نو، مطلب، ما گوشت کنیں کہ انڈائریکٹلی ایشانی ضلعی، مطلب، اسٹوڈنٹ آرگنائزیشن، مطلب، بوت کن، بلے استیں چوش نیست انت، نوٹیفیکیشن یا چوشیں چیزے نیست انت۔ بلے گپ اش انت کہ ہما بی این پی ءِ ضلعی ونگ مارا گوشنت، بلے ہما ای ضلعی ونگ نہ انت۔ چیا نہ انت؟ چیا کہ ما وتی پالیسیاں آزاد ایں، ما وتی با اختیار ایں، ما وتی سجیں چیزاں آزاد ایں۔ باندا، خدا نخواستہ بقول مردمانی ءَ کہ بی این پی مینگل اگاں دو ٹکر ءِ تبر بپرشی تو سرپد نہ بئے کہ بی ایس او ہم پرشی گوں؟ مطلب، ایشی اثرات کپت کننت، من اے گپ بوت کن، مطلب، بگوشاں نہ بی یا بوت کن بی بی، مطلب، بی این پی مینگل دو ٹکرا نہ بوت کن، بی این پی مینگل ءِ مطلب، با اختیار مردمے در بہ، ہاں، چیزے مردم برت کنت۔ چیا من ترا گو، ساری من ترا گو، مئے کرا پولیٹکس مردم گیری سرا ہے نا۔ فلانی منی مردم انت، مطلب، منی علاقہ والے، مکرانی، جلاوانی، سراوانی، اے پولیٹکس فائدہ چی دا مرچاں؟ ما خیر اے گپا انگتا گوشاں، شما بلکہ گپا ممن نے کہ اے درہیں نقصانات مارا پارلیمنٹ ءَ داتاں کہ مارا مئے قومی ایشوانی ٹویسٹ کرتن سوشل ایشوزانی سرا۔ مرچی بلوچ پارلیمنٹ، بلوچ اسٹوڈنٹس وتی قومی مسئلہ، آرکیالوجی ءِ سرا، زبان ءِ سرا، تئی ہرچی کس کہ قومی مسئلہ ایشو آنی سرا گپ نہ کن، گٹر لین ءَ آہتا، گھنٹہ ءَ آہتا، ٹھیکہ ءَ آہتا، کہ اے لیول ءَ تک ءَ آہتا اوشتاتا۔ منتوار کہ مئے وہدوں ہلاس کہ تو آہتے مئے دیوان ءَ، ما شما یک بری پدا شما لک لک منت۔ Thank you, مہربانی۔ جی، شرف منداں، شما اشکنگا اتت، شما گوش درگا اتت کہ واجہ گہبر کنگا ات کہ یک گپے آئی من دوست بوت کہ ما گندگاں یک ریئلٹی کہ ما مئے بلوچ نفسیات ءِ تہا اے چیز مدام ایر کنگ بوتا یا ہست انت کہ کجام ما ڈسپلن نہ ایں، ما اگاں آرگنائزیشن ءِ تہا رہگا آں، یک ایشی کہ ایشی نقصانات کجا کجا چہ آہتگاں آئی بیان کرتاں، بلے انی کہ ما اگاں پارٹی ءِ تہا رہیں، ما شخصی صورت ءَ لحاظ داری ءَ مردمانی واسطہ بازیں قربانی دیں، بازیں کار کنیں، بلے پارٹی ءِ حوالے ءَ چہ اگاں کسے کہ سسپینڈ کنگ بی یا معطل کنگ بیتیں، آ روتیں پدا دگہ یک پارٹی کشی، یک دگہ آرگنائزیشن کشی، پارٹی کے پرشاں، اسٹوڈنٹس آرگنائزیشن پرشاں۔ یک زمانگ بوتا کہ بی ایس او اسٹوڈنٹ ہنچش پاورفل بوتا، بلے مرچی روچ پر روچ نزور تر بیان ایں۔ ایشی وجہ چی ایں؟ ایشی وجہ منی چماں کریڈٹ ایں، ایشی وجہ منی چماں لالچ ایں، ایشی وجہ منی چماں لانگ ٹرم پالیسی نہ ایں کہ من 3 سال تک سوچگا آں۔ بی ایس او بہ بی، چاہے قوم پرست پارٹی بہ بی، مدام من گوشتگاں ہمے جست ما اختر مینگل صاحب ءَ را، ڈاکٹر عبدالمالک صاحب ءَ را، اور گوشتگ کہ شما چی پلان کنگا ئے 2070 ءَ شما بلوچ ءَ کجا گندگ لوٹے؟ شما پالیسی چی آں؟ 70 سال بعد، 60 سال بعد پہ آؤکیں جنریشن ءِ واسطہ شما پہ بلوچ ءَ چی کار کنگا ئے؟ ہمے جست گوں اکیڈمیز والایاں گوں ہستیں، پرچہ کہ سیاستدان وتی وھد ءَ قوم ءِ خوش کنگ ءِ کوشش ءَ کنت و وھد ءِ ہمے اہتگیں وھد ءِ بابت ءَ سوچی، لیڈر آؤکیں نسل ءِ بابت ءَ سوچی کہ تنیسی پیدا نہ بوتا۔ گوں ہمے دانکاں دیوان ءِ وھد ءِ پاس آسر بی۔